پاکستان انشاءاللہ میچ جیتسی کل، ضرور، ضرور۔ انشاءاللہ کل پاکستان میچ جیتسی، انڈیا کتے دا پتر مر ویسی، کافر دے ٻچے کوں، میچ پاکستان کنے جتاندے سی۔ انشاءاللہ کل پاکستان ون کرے گا۔ پاکستان کل میچ ون کرے گا۔ انشاءاللہ کل پاکستان میچ ون کرے گا۔ والا میچ چاہیے ارشد جی، چھوڑو یہ 15 کے میچ کی تیاری کرو، جشن کا انتظام کرو۔ کل کون جیتے گا؟ پاکستان۔ کل کون جیتے گا؟ جواب نہیں ݙیندے یار، جواب نہیں ݙیندے۔ ایہا محبت کروا وی نہیں۔ پاکستان، چپ۔ تمیز والے الفاظ کڈھ، تمیز والے الفاظ کڈھ۔ ذرا میری ڳالھ سُݨ، جیڑھا بھیݨ دا چڑھ جیسی ساکوں پیسہ ݙیسی، روٹی ݙیسی، اساں 3 یونٹ میں بجلی دے کنے۔ انسان دی ایک سیلف ریسپیکٹ ہوندی ہے، انسان دی قوم دی عزت ہوندی ہے۔ اوندے واسطے تھوڑا جیہا انسان کوں سیکریفائسز کرݨے پوندن۔ تاں ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا سارے ویرا خیر خیریت ہوسو۔ اڄ دے سارے نویں جوڑے جے پیارے جے خوبصورت جے ولاگ دے وچ تو خوش آمدید۔ ویرا دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر ول سٹارٹ کریں۔ اڄ دی مزیدار جی ویڈیو، جیویں تساں ڄاݨدے ہو، اڄ کل 15 فروری پاکستان ورسز انڈیا دا میچ ہے۔ کافی مرتبہ میچ تھئے، لیکن پاکستانی کو رسوائی کا سامنا کرنا پئے۔ لیکن کل پاکستانیوں، آغا جی، 15 کا میچ چاہیے، ہم پاکستانیوں کو بھی تھوڑی سی خوشی دے دو یار۔ آپ کی سپورٹ کرتے ہیں، آپ کو محبت دیتے ہیں، آپ کی ہر مرتبہ ایسی ویڈیوز ڈالتے ہیں کہ جیسے پاکستان جیت کے آئے گا، لیکن تم پھر منہ بتھڑا چا ݙیندے ہو۔ افسوس تھیندے نا، افسوس تھیندے نا۔ ہاں، بالکل۔ جیڑھے ویلے پوری 24 کروڑ عوام دی محبت دعا تہاݙے نال ہوندی ہے، ول وی تساں ہار چا ݙیندے ہو نا، ول ارمان لڳدے، دل کوں ایویں ٹکے ملدن۔ تاں برائے مہربانی ہیں دفعہ میچ جیتسو، تے پاکستانیاں کوں وی میں ایہہ طرح خوشی ݙیسو، ایہہ طرح 15 ایشیا کپ دا بدلہ ضرور گھنسو۔ باقی محبت ہوسی تہاݙی۔ فروری پاک ورسز انڈیا ٹاکرا، بگ ٹاکرا، کرکٹ کی تاریخ کا سب سے بڑے ٹاکرے جو ہوتے ہیں وہ انڈیا ورسز پاکستان کے ہوتے ہیں۔ باقی میچز تو ایسے چلتے ہیں، میں اردو کیوں رہنا کھڑا؟ سرائیکی والا چل۔ ہاں۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کریندا سارے ویرا خیر خیریت نال، اڄ سارے خوب۔ اے نہ جی، توں میں شروع کیتی کھڑا، اتھوں سٹارٹ تھی۔ ویور، کل پاکستان میچ جیت ویسی، ون کریسی، انڈیا ہار ویسی۔ کون، کیڑھا فیورٹ پلیئر ہے تیرا؟ فرحان۔ ٹھیک ہے۔ شاہین۔ ٹھیک ہے۔ فرحان کل کتنی رنز بݨیسی؟ کل میں سا اوندی 150 ہے، سنتری پکی ہے یا 50 ہے۔ خیر ہووی۔ باقی ویور، کل پاک ورسز انڈیا دا ٹاکرا ہے، دعا کرو۔ کافی مرتبہ اساں خوشی دے نال ہی کوئی انجوائے کریندوں، لیکن جس ٹائم پاک ہردے نا، واللہ دل کوں ارمان لڳدے۔ تاں پاک ورسز سلمان علی آغا کی ایہا ریکویسٹ ہے ساݙی کہ ہک ہی او کل دا میچ ساکوں ݙیو چا، کیونکہ ایندے وچ عزت لاتھی ہے پاکستان دی۔ تے اگر اے میچ جیت ڳیا نا، انہیں کوں وی پتہ لڳ ونڄے کہ پاکستان جنگ دے نال نال کرکٹ دے وی پاور رکھیندے۔ پنج طیارے جیویں رافیل گرے ہن نا، اوویں انہیں جیویں وکٹاں رافیل آلی کار گرے ہے سیکنڈ دے وچ۔ تاں انشاءاللہ پاک ون کریسی۔ چل۔ جی ہاں، ضرور کریسی۔ کل اگر پاکستان میچ جیت ڳیا، میں اپݨے سارے دوستاں کوں مٹھائی کھویساں۔ مٹھائی کھویسی، صائم خان دا وݙا اعلان۔ تاں ویور، کل انشاءاللہ پاکستان جیتسی، ایشیا کپ دیاں یاداں تازہ کرویسی، جیڑھے ترے میچ دبئی دے وچوں ہرا تے ڳئی نا انڈیا، تاں انشاءاللہ کل والا میچ بھاری پئے ویسی انہیں تے۔ امید ہے میرے کوں، تاں کل انشاءاللہ پاکستان ون کریسی۔ کل جو جو وی بھائی میچ ݙیکھسن، تاں ضرور دعا کریسن ہیں ولاگ دے وچ کہ اللہ تعالیٰ پاکستان کوں فتح نصیب کراوے۔ تے آغا جی، اے میچ تساں چا تے آوݨے۔ ایندے وچ پتہ لڳے، ہک دفعہ جیڑھے ویلے کولمبو توں ٹیم دبئی ونڄے نا واپس، کولمبو توں جیڑھے ویلے دبئی نا، جس ٹائم کولمبو توں ٹیم واپس انڈیا ونڄے نا، انہیں کوں پتہ لڳے کہ کہیں نہ کہیں ٹیم کنوں اساں ہر تے ایسے۔ ہک دفعہ صرف، باقی لو you تھی ڳیا۔ اور چھوٹا جیہا ولاگ ہی بݨایا میں کہ کیوں نہ اڄ پاکستان دے نال کھڑیا ونڄیجے، پاکستان کوں سپورٹ کیتی ونڄیجے، تاں دعا لازمی کریسو، کمنٹ دے وچ وی ضرور لکھسو کہ اللہ تعالیٰ پاکستان کوں فتح نصیب کرے۔ یار، کافی مرتبہ پاکستانی قوم امید لا تے ٻہندی ہے کہ یار اساں انڈیا کوں ہریسوں، لیکن پاکستانی ٹیم انہیں کوں خوشی نہیں ݙیندی۔ ایشیا کپ دے وچ وی ایویں تھیا، ترے دے ترے میچ بڑی یعنی کہ سوچ دے نال آندی ہے پاکستانی عوام ݙیکھݨ، 5-5 لکھ، 6-6 لکھ روپے ٹکٹ بھر تے آندی ہے، لیکن پاکستان کوں فتح نہیں ݙیندی۔ باقی انشاءاللہ، انشاءاللہ سارے بھرا دعا کریسو کہ کل پاکستان ضرور جیتے، تے کمنٹ دے وچ ضرور ݙسیسو کہ بابر اعظم کتنے رنز بݨیسی۔ باقی ساری محبت، ساری سپورٹ پاکستان دے نال ہے۔ انشاءاللہ کل دا میچ تاریخی میچ بݨسی تے انڈیا والیں کوں پتہ لڳسی کہ کہیں نال میچ کھیݙ تے ایسے۔ صائم خان اپݨے خیالات دا اظہار کریسی، ول اساں ولاگ کوں اینڈ کریندے پیوں۔ کل پاکستان میچ جیتسی، ون کریسی۔ میں جیڑھے نماز پڑھدن، انہیں کوں آکھے، میں کہا دعا کرے، پاکستان میچ جت ونڄے، انڈیا سوار دا پتر ہر ونڄے، تاں کل پوری دنیا میچ ݙیکھسی۔ 6:30 وڄے بروز اتوار 15 فروری۔ کل پاکستان میچ جیتسی، ون کریسی، جنہیں چوں سلمان علی آغا دی ایہو تھیسی، ایہو کلیپنگ تھیسی۔ تے سارے یکے آکھسن جو پاکستان میچ جت ڳیا رات، ایہ فلاں اوہ، اتھے او شاہین کھیݙے، اتھے اوبا کھیݙے، اتھے اوبا کھیݙے، ایویں۔ باقی صائم خان دے تساں خیالات سݨ گھدن۔ انشاءاللہ، انشاءاللہ پاکستان ون کریسی تے پاکستانی دے دل وچ تساں وی، خوشی دی۔ تساں وی۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اجازت۔ ویور کل تساں وی ولاگ ݙیہدو شیل سٹار ولاگ۔ ہݨے ہݨے مولویاں کوں تساں وی آکھسو دعا کرے پاکستان جت ونڄے، انڈیا کتے دا پتر ہر ونڄے۔ باقی ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے شیری سٹار دی اجازت۔ اللہ حافظ۔